बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए रिज़्क़। जो शख्स भी रोज़ाना सुबह शाम इस दुआ को पढ़े और सुने, इंशाअल्लाह अल्लाह करीम उसको इस कदर रिज़्क़ और मालो दौलत अता फरमाएगा कि उसकी आने वाली 7 नस्लों तक भी रिज़्क़ की तंगी नहीं आएगी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या सनद या समद या वहाब या रज़्ज़ाक़ या काफ़ी या शाफ़ी या वहाब या रज़्ज़ाक़ या तहूर या शकूर या वहाब या रज़्ज़ाक़ या वाफ़ी या मुआफ़ी या वहाब या रज़्ज़ाक़ या बसीर या ज़हीर या वहाब या रज़्ज़ाक़ या लतीफ़ या ख़बीर या वहाब या रज़्ज़ाक़ या तालिब या गालिब या वहाब या रज़्ज़ाक़ या बाइस या वारिस या वहाब या रज़्ज़ाक़ या नासिर या मुंतसिर या वहाब या रज़्ज़ाक़ या अल्लाह या अल्लाह या हकीम या क़दीम या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या बदीअ या रफ़ीअ या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या मनीअ या समीअ या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या मुईद या मुबीद या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या आलिम या हाकिम या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या बईद या करीब या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या हन्नान या मन्नान या अल्लाह या अल्लाह या अल्लाह या अल्लाह या कादिर या मुक़तदिर या अल्लाह
الله يا الله يا الله يا مقيل يا منيل يا الله يا الله يا الله يا الله يا وكيل يا كفيل يا الله يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب توكلت على الحي الذي لا يموت والحمد لله الذي لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم بديع السماوات والأرض من جميع ظلمي وجرمي وإسرافي على نفسي وأتوب إليه يا رازق المقلين يا راحم المساكين يا ولي المؤمنين يا ذا القوة المتين صل على محمد وأهل بيته وارزقني وعافني واكفني ما أهمني اللهم ارزقني من فضلك الواسع الحلال الطيب رزقا حلالا طيبا بلاغا للدنيا والآخرة اللهم أوسع علي في رزقي وامدد لي في عمري واجعلني ممن تنتصر به لدينك ولا تستبدل بي غيري رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين
يا الله يا الله يا الله يا ربي يا ربي يا رب يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا حلالا طيبا برحمتك الواسعة يا أرحم الراحمين يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين الحمد لله الذي عرفني نفسه ولم يتركني عميان الحمد لله الذي جعلني من أمة محمد صلى الله عليه وسلم الحمد لله الذي جعل رزقي في يديه ولم يجعله في أيدي الناس شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير اللهم إني أسألك باسمك الأعظم الذي إذا دعيت به أجبت وإذا سئلت به أعطيت أسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أن تغفر لي ذنوبي إنك أنت الغفور الرحيم آمنت بالله صدق الله العظيم.